سلام، چطورین؟ خوبین؟ جان شمو جوره؟ امروز مو میگی جندر ریویل نمونی که سی کنی بچه سه یا دختر. سلام دوستا، سلام، سلامای گرم خود خدمت شما تقدیم مونیم، خدمت تک تک شما ده هر جایی که هستین. خدا کنه جور سلامت باشین. امو رقم که قبلا گفته بودیم، مو همیشه پشت یک بهانه میگردی که یک روز همراه صحبت کنی، احوال شمو بگیری و از طرف ساعت خود داستان از ساعت باشه شما بگی، لحظه های قنیقه شما مشارک کنیم دیگه. امروز هم یک از بهانه های خیلی خوب، بهانه های خیلی شیرین، بهانه های خیلی که واقعا کلیگی اکسایتید هستیم. امروز خواستیم همراه شما لحظه خو شریک کنیم، جندر ریویل مونیم دیگه. طیبه که استه سیستر کلان میشه بخیر، ده آینده خیلی نزدیک انشالله. خواستیم که این لحظه را، لحظه خوب را که کلیگی از ما واقعا خوش هستیم، که خوشبختیم خیلی زیاد، بخواستیم قنیقه شما شریک کنیم. خدا کنه که شما هم جور باشین دیگه. بازم چیزی گفتنی دیگه؟ سلام دوستان نازنین، امیدواریم که جور باشین، صحتمند باشین، هر جایی که هستین، با فامیل خو، با دوستای خو. دیگه امروز مینگرین که مو جندر ریویل داریم. دیگه امیجی کلگی مو جمع شده، شیشته، کلگی مو خوب اکسایتید هم هسته که بینگرنی که چیز خیلی است، بای یا گرل، هیچ کدام مو خبر نداریم. دختر باشه، بچه باشه، خوش آمدید میگم ده فامیل از مو، ده فامیل از مو اضافه میشه بخیر. همراه از خود خو دنیای خوشی میره ده زندگی از مو، ده فامیل از مو. دیگه مو دیگه لحظه شماری مونیم که جواین کنه فامیل از مو بخیر. آره، بخیر انشالله. طیبه هم خیلی اکسایتیده که پاره کنه دیگه. طیبه هم اکسایتید است. دیگه امروز که هست هوا بارانیه و از او گذشته دوستایی که در داخل ملبورن نیست شاید بی‌خبر باشن، یک تعداد کسا دوستا نیست که یعنی مدت تقریبا 2 ماه میشه ما در لاکداون هستیم از خاطر کرونا ویروس. در هیچ جای رفتن نمی‌تونیم. اگر همراه دوستا شریک می‌کردیم، دوستا رو هم دعوت می‌کردیم. حتما. ولی از خاطر لاکداون و وضعیت نتونسته که کس را دعوت کنی و همراه کس خوشی خو را شریک کنی. از او خاطر خواسته که از طریقی او همراه کلگی شم شیر کنی امی خوشی خود خو را، اکسایتمنت خو را که ما چقدر اکسایتیدی و چقدر خوشی. بالکل، بالکل. همیشه دوست داریم که خوشی های خود را با دوستا شریک کنیم، به خاطر که امو رقم حقیقت یه که ما فکر کنم هر وقت که خوشی های خود را با دوستای خودم شریک کنه، با فامیل خو، با دوستای خو، حتی با همکارای خو، با کلاس فلوهای خو، خود از او یک رقم میشه که خوشی بیشتر میشه، خوشی کلانتر میشه دیگه. ما خیلی خوش قسمت هستیم که همیشه یک چانس داریم از طریق رخشانه یوتیوب یا رخشانه کوکینگ چینل می‌تونیم که لحظه های خود را با شما دوستا شریک کنیم دیگه. کامنت هایی که می‌گیریم، فیدبکی که می‌گیریم، واقعا ما خوشی میده. سپورتی که شما دوستا ما همیشه گرفتیم دیگه، تشکری مونیم از تک تک شما دیگه. در این دوران لاکداون، در این دورانی که هست کرونایی گفته میشه دیگه، امیدوار هستم که کلگیشون تک تکشون در هر جایی که هستین صحتمند باشین، از هر گونه کردن روزگار دور باشین، با فامیل خو، با دوستای خو دیگه. حال مجبوری هم ده، این لحظه ها رو مجبور هستیم با تنها با فامیل خو برگزار کنیم، وگرنه دوست داریم همیشه خیلی خوشی ها را از دست دیدیم، خیلی خوشی ها رو میس کردیم امسال که باید ما رفتیم در خانه دوستا و دوستا رو باید دعوت می‌کردیم که یک جای گفته چیز مناو می‌کردیم. نشد دیگه. بازم خدا رو شکر کلگی دوستا تا هنوز جور، کلگی در هر جایی که هستن دیگه. بازم این مشکل تا هنوز حل نشده، مشکل ویروس. هر جایی که هستین فکرشون ترشون باشه دیگه، احتیاط کنین. خدا کنه همی مشکلات بخیر تیر شونه از سر کلگی از ما شما دیگه. اینالی طیبه هم خیلی اکسایتید استه، پورا روز اکسایتید بود، ویت نمی‌کنه، انتظار کشیده نمی‌تونه که چیز را که بفهمه که بیادر داره یا که خوار داره. هر چیزی که باشه خدا رو شکر، جان جور باشه، صحتمند باشه دیگه. مو هم لحظه شماری مونیم. یک، دو، سه. تبریک، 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 تبریک. دیدین دیگه که طیبه جانم بالون را اموتو پاره کده. معلوم شده به این چی بیبی بوی بخیر امدنیه، انشالله که در سلامتی، در جان جوری دیگه. خداوند در رای نیک هدایت کنه. طیبه که است نالی یک بیادر موشه بخیر ده خانه شی. خداوند او را با صحت کامل، به جان عزیزم عمر دراز بدیه، وقت پیدا شد. الهی آمین. طیبه جان خود خیلی اکسایتد بود که خوار داشته شه. نمی‌فهمم، شاید امو چویس هایش با دو دختر که باشه ده یک رقم دیگه. خدا را شکر، هر چی که هست خدا را شکر، شکرگزاریم خدا را. دیگه امیدوار هستیم که خوشی های شما دوستان در جایی که هستین همیشه زیاد باشه، دوامدار باشه. دیگه طرف از اون خیر خیریتی است، الحمدلله. تا هنوز زندگی که می‌خوام ده لاکداون است، قرنطین هم نیست. خب 1 ساعت روزانه بر موشیم ده برو. خدا را شکر جانجوریه. دیگه چیزی گفتنی داری؟ نه دیگه، دوستای نازنین، بسیار زیاد تشکر از اینکه ویدیوها ر توخ نین، سپورت نین، همیشه فیدبک خو میلین، نظریات خو ره از ما شیر نین. دیگه بسیار زیاد خوشحال میشم هر کدام شم از هر جایی که کامنت میلین، از هر جایی که ویدیوها ر توخ نین. دیگه از هر کدام شم امو تو تک تک تشکرینم. دیگه شما رو هم به خداوند یکتا میسپارم. همیشه خوشی های شم بی پایان باشه، همیشه در پناه حق باشین. وقت شم خوش، روز شم خوش. خدا حافظ. خداوند یار نگهدار شم. تا آینده نزدیک انشالله بیادر طیبه جوین مونه. کلگی شم را در هر جایی که هستین در خداوند مهربان میسپاریم. دیگه خدا یار نگهدار شم. بازم کلگیم ده میرخم در ارتباط هستیم، احوال دیگه میگم. آره، بخیر. وقت شم خوش. خداحافظ. خداحافظ.